حكاية عشق وغرام، حكاية هيام ولا في الأحلام. هي حكايتي مع لي جاتو، مع لي فريانديز et les chocolats. Surtout les chocolats. اللي كي نراها نذوب معاها، نذوب كيما تذوب هي في الفم. ما نجمش نقاوم سحرها وما نجمش نقاوم طعمها. كي ناكلها نطير مفجوع، نشيخ، نزطر. أنا خسارة على خاطر تحرمت منها. تقولوا لي علاش؟ نقول لكم تو سامبلومون مرضت ويلزمني نقص في الميزان. مشيت للنوتريسيونيست، يا أخي قالت لي مدام si je vous donne tous les régimes du monde vous n'allez pas maigrir. قلت لها عليه؟ شنو المرض اللي صار لي؟ قالت لي مدام vous êtes addict. Addict à quoi? Je n'ai jamais fumé, je n'ai jamais bu et je ne me suis jamais droguée. À quoi elle est addict? قالت لي madame vous êtes addict au sucre. Ah bon? 2 morceaux de gâteau et une tablette de chocolat me rendent addict? قالت لي et oui, et pour le sévrage il faut consulter un psychiatre. ليه عاد؟ توا خرجتني مدمنة وتوا وليت مهبولة؟ أنا مهبولة؟ وخرجت من عندها مدمنة ومهبولة، مدمنة ومهبولة. ليه؟ مدمنة مهبولة. Et j'ai décidé de mener une enquête. ولقيت يا جماعة اللي مش السكر بركة نجمو نكونوا أديكتي. أي كومبورتمون تتصور، أي أكتيفيتي مهما كانت سامبل، مهما كان نوعها نجمو نوليو أديكت لها. كيما الشوبينغ، السبور، حتى من خدمة، الفرجة في التلفزة، الكونيكسيون للفيسبوك نوليو أديكت لها. Eh oui. Et surtout, il y a un travail qui est mené au début de 2019 ورانا اللي التونسي يعدي على الأقل ساعتين في الفيسبوك، أكثر من ساعة ونص على اليوتيوب وأكثر من ساعة على الماسنجر. Ce qui n'est pas normal. لهنا قعدت نسأل شنو يخلي التونسي يتعلق بالفيسبوك؟ شنو يخلي الشاشة الصغار تتعلق باللي جو فيديو؟ وعلاش toute activité aussi agréable تولي addiction؟ لوجدت ولقيت اللي ثم 4 causes. La première cause اللي يمكن نعرفوها العباد الكل c'est une cause psychique. نفسيا، le mal-être. الإنسان فادت، قلق، هموم الدنيا الكل على راسه. Des difficultés amoureuses, des difficultés relationnelles, des difficultés financières. مثل حد accident. Donc يلقى الحل الوحيد نتاعو c'est l'addiction. La deuxième cause, c'est la famille. Et oui, la famille. على خاطر اليوم البو يا في الخدمة يا في القهوة، ما بين الكارطة وماتش الكرة، والأم ما بين الخدمة والقرية باش تاخذ بوز تتفرج في مسلسل وإلا تفيس مجارتها. والطفل الصغير لا لقى شكون يسمعه، لا لقى شكون يحكي معاه، لا لقى شكون يرافقه. الحاجة الوحيدة اللي لقى شكون يسكت. برا صور ولون لك مغروم بالديسان، ولا نقول لك برا العب مع ولاد الحومه في الكوره لعل تطلع كوارش كبير. اللو بير يعطيوه السمارت فون ولا التابلت برا كونكتي وما في بالهمش يا جماعه اللي قاعدين يعطيو فيه في الكوكايين.
في الكوكايين. وهذا مش كلامي أنا، كلام d'une addictologue اختصاصية إنجليزية دكتور موندي ساليغاري. قالت: Je dis toujours aux parents, si vous donnez à votre enfant une tablette ou un smartphone, c'est en réalité comme si vous lui donniez une bouteille de vin ou 1 gramme de cocaïne. Et donc, il y a la famille. شفنا psychologique, la famille. La troisième cause يا جماعة c'est la société. اللي بالظروف الاجتماعية والسياسية والاقتصادية أعطتنا une classe vulnérable, classe fragile, تعيش في l'insécurité sociale, les chômeurs, اللي ما لقاو le bouée de sauvetage نتاعهم كاين les addictions باش يملاو بيه وقت فراغهم. La quatrième cause اللي يكون c'est le choc اللي هي la génétique وراثية. كيما اللي واحد عنده أرضية للسمنة الآخر عنده أرضية للإدمان. دونك لهنا عرفنا المشكل وعرفنا الأسباب اللي تعطيه. زعما شنو هي الحلول اللي تنجم تنقذنا من الاديكسيون وما نوقعوش فيها؟ أما قبل ما نمشيو للحلول باش نفهموا واش معناها اديكسيون، كيفاش طفل صغير اللي يشد التابلت يتحول ان اديكت. فما دو فاز. La première phase c'est la dépendance. إنسان يولي ديبوندون للأكتيفيتي هذيك. باش يولي ديبوندون يلزم على الأقل يتوفروا فيه 4 شروط. الشرط الأول اللي يعمل لا ميم أكتيفيتي tous les jours. Donc c'est la répétition de l'activité. La deuxième chose c'est كل مرة يزيد في الوقت نتاع l'activité اللي يعمل فيها. Le troisième critère كي يبدا يعمل فيها يبدا الشارع يتفرهد مزطط. وقت اللي ما يعملهاش يطيح مونك. وقت اللي تنحي البورتابل من عند ولدك ولا تنحي التابلت ويولي اغريسيف راهو طايح مونك. Il est devenu dépendant les tablettes. Ça c'est la première phase. La deuxième phase c'est qu'il devient un vrai addict. À ce moment-là, il y a 2 critères. Le premier critère, c'est que l'envie de faire cette activité est incontrôlable. ما عادش ينجم يشد روحه. ديما يلزم يعمل لك الاكتيفيتي هذيك. أي حاجة تذكره في الانفيرونمون بها ديريكت يتبلنج عليها. كيما إنسان يقوم الصباح مازال ما غسلش وجهه يمدك البورتابل ويحل الفيسبوك. تقول له شنو تلوج فيه؟ فاش قاعد شنو تحب؟ يقول لك والله ما نعرف. ماشينا اوتوماتيك ولات حاجه بروغرامي في مخي. Ça le premier critère. Le deuxième critère, ce qui est douloureux et malheureux, اللي وقت اللي يولي مدمن على هالاكتيفيتي هذيا يولي ما عادش عنده البليزير وما عادش عنده السولاجمون. وتقول لي ما علاش يعمل فيه؟ على خاطر tout simplement دخل في السيكل فيسيو de l'addiction. وتوا يا جماعه شنو هي الحلول اللي يلزمنا نخرجوا بها؟ شنو يلزمنا نتعلموا اليوم؟ أول حاجة il faut identifier le déclencheur de l'addiction. شنو اللي خلاني نولي مدمن على كل الاكتيفيتي هذيك؟ Le déclencheur نجم تلقى un endroit, une personne, une chose, une émotion. Par exemple, واحد فايت قلق أول ديريكسيون عنده الكوجينة. ديريكت يحل في الجدار ويبدا ياكل. Une autre personne تهز الفلوس باش تخرج تقفي. هي متعدية تلقى بالك الفريك. تغطس في وسطها. تنسى الوقت، تنسى القضية. تصرف فلوسها الكل وتروح على روحها. Donc ça, c'est il faut la première chose
identifier l'envie de répéter l'activité. Bien sûr, l'étape الثانية. Il faut l'éviter. أنا addict le shopping. Mais يلزمنيش نتعدى بحذا les centres commerciaux وإلا les grandes surfaces ولا بحذا بالة الفري. أنا addict للسكر. مش نحط قدامي صحن حلو ونقول والله تنشد روحي. ليه؟ يلزمني نخبيه. ما نشريهاش كاريمون. إذا لا فامي يلزمها تاكل، جو ترومب مون سيرفو. نخبيه في حكم non transparent ونخبيه في الخزاين. Donc il faut éviter les déclencheurs de l'addiction. Troisième étape, c'est l'étape d'imposer des limites. Ça, c'est la plus importante. C'est l'étape la plus importante et la plus difficile. C'est d'imposer les limites. أنا addict للسكر. Je me limite للسكر في البتيداج. أنا addict le shopping. Je ne prends pas ma carte crédit. نعمل liste des achats réels نخرج بهم. ولدي addict les jeux vidéo. نخبي الكونسول. نعطيه limite. Et d'ailleurs, comme une société canadienne de pédiatrie, تنصحكم يا جماعة تقول لكم راهو الغشاشر الصغار اللي أقل من عامين ممنوع عليهم tout écran. التلفزة, l'ordinateur, التابلت. De 2 ans à 5 ans, عنده الحق في ساعة. De 5 ans à 17 ans, عنده الحق في ساعتين. Donc, بعد ما عملنا l'identification du déclencheur, évitينا, imposينا des limites وكنترولينا وبدينا نعودوا في المخ نتاعنا pour faire du contrôle. La quatrième solution, c'est de changer nos habitudes. Au lieu اللي باش ناكل حاجة حلوة، ناكل un fruit. Au lieu اللي باش نخرج بالكارت كريدي، نخرج بالفلوس، espèce. على خاطر كي نحطها نحسهم. باش كيما نمدك كارت كريدي. Donc, il faut changer nos habitudes. ولدي صغير يبكي ما نجريش ونعطيه البورتابل باش نسكتو. نحط له فيها dessin animé ولا نحطه قدام طيور الجنة. Il faut enlever ses habitudes. Cinquième solution, c'est de trouver des alternatives. يلزم نعملوا diversification des activités. ما نوقعوش في الغلط نتاع الريبيتيسيون d'une seule activité. شوية shopping, شوية lecture, surtout مرشش الصغار مع وليداتنا. نعملوا لهم سويعة lecture, سويعة dessin, نخرجوا نعملوا des randonnées, نشربوا قهوة مع بعضنا, نعملوا des jeux collectifs, éducatifs, instructifs. Donc يا جماعة جيتكم اليوم باش ننبهكم اللي راهو الادمان ماهوش ادمان على الدغور والا الالكول والا الدخان هكا. راهو il y a d'autres types d'addiction اللي قاعده تدخل للفاميليا نتاعنا، لديارنا، للسوسيتي نتاعنا. جيتكم اليوم ونحب كل واحد فيكم يخرج ويصلح روحه ويبدل لي موفيز ابيتود اللي عنده باش ينقذ روحه، ينقذ صغاره، ننقذ المجتمع الكل باش نبنيو تونس احلى، تونس اشد، باش نصنعوا اعظم شخصيه في التاريخ، شخصيه التونسي الحر. Merci Hanan Liwen, merci. Et maintenant on va passer à un autre sujet, un sujet qui porte sur l'enseignement, sur des techniques avancées, sur des techniques nouvelles de l'enseignement moderne. Il y a des techniques finlandaises, l'une des techniques qui réussit dans le monde aujourd'hui. Donc, اليوم باش نستقبلوا Salma Malouche qui va nous parler du mind mapping
comme étant une technique d'apprentissage très efficace. Bienvenue, Simon. Merci. مرحبا بكم الناس الكل. فرحانة بس اللي أنا معكم اليوم.